ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيە رېسىدىغا ھازىرىز. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 9-ئاينىڭ 30-كۈنى، ۋەتەنداش. كۆرۈپ تۇرۇپسىز، بىردەمدىلا سوغۇق چۈشتىغۇ. ھاۋا ئوچۇق، يەنە شۇنداق بولسىمۇ توڭۇپ تۇرۇۋاتىدۇ ئادەم. ئەمدى قىش پەسلىنىڭ چوڭقۇر دەملىرىدىكى سوغۇقلار ئەمەس، تېخى ئەمدى باشلىنىشقۇ. بۈگۈن مەن سىلەرگە يەنە مۇشۇ سوغۇققا مۇناسىۋەتلىك، شۇنداقلا تۈنۈگۈن سۆزلىگەن لېكسىيەمىز بېيجىڭدا ياكى جۇڭگودا نېمە ئۈچۈن ئېلېكتر ياكى توك ئىشلىتىشكە چەك قويۇلدى ياكى چەكلەندى دېگەن سەۋەبلەرنىڭ تەپسىلاتىنى، بۇنىڭدا سىز بىز ئويلاپ يېتەلمىگەن ھەم ئادەتتە ئويلاپ يېتەلمەيدىغان، شۇنىڭدىن كۆرۈۋالىسىزكى، ۋەتەنداش، ھايات ۋە تۇرمۇشنىڭ نېمە ئىكەنلىكىنى. تۇرمۇشتا، ھاياتتا، مەسىلەن، بىزنىڭ، سىزنىڭ تېشىمىزدىكى ماددىي دۇنيادا، مەسىلەن، ھازىرقى ياشاۋاتقان رېئاللىقىمىز، گەر شۇ رېئاللىقنىڭ ئىچىدە بولساقمۇ، سىز بىلەن بىز، يەنىلا سىز بىلەن بىزنىڭ تېشىمىزدا رېئاللىق. شۇنداقمۇ يا؟ تېشىمىزدا. تېشىمىزدا ئۇ رېئاللىق بىزنىڭ مېڭىمىز ئارقىلىق ئەكس ئېتىپ، پىكىر بولۇپ، ئىدىيەگە ئايلىنىپ، بىزنىڭ كاللىمىزغا كىرىپ كېلىدۇ، ۋەتەنداش. تېشىمىزدا. شۇڭا بىر ئادەمنىڭ جەمئىيەتتە تۇتقان ئورنى نېمە؟ ئۇنىڭ ئوينايدىغان رولى نېمە؟ بار، كۆپ تەرەپلىك ئامىللارغا باغلىق بولغاندەك، بۈگۈن تۈنۈگۈنكى سۆزلىگەن لېكسىيەلىرىمىزنىڭ مۇرەككەپلىك قىسمىغىمۇ ھەيران قالىمىز، ۋەتەندىشىم. دېمەك، مېنىڭ دېمەكچى بولغىنىم، تۇرمۇشتا ھەممە نەرسە ھالقا، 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 ھالقا بولۇپ، بىر-بىرىگە باغلىنىپ كەتكەن، بىر-بىرىگە تۇتىشىپ كەتكەن بولىدۇ. ئەگەر بۇنىڭدىن بىر ھالقىغا دەز كەتسە، بۇ زەنجىر ئۈزۈلىدۇ دېگەندەك، بۇ مۇناسىۋەتلەر ئۈزۈلىدۇ، جايىدا توختاپ قالىدۇ دېگەندەك، ھەم نازۇك، ھەم مۇرەككەپ بولغان جەمئىيەت ھادىسىلىرى، شۇنىڭدەكلا سىياسەت ھادىسىلىرى ۋە ئىقتىساد ھادىسىلىرى سىزنىڭ، بىزنىڭ ئەتراپىمىزنى قورشاپ تۇرۇپتۇ. سىز نېمىگە دىققەت قىلىسىز، مەن نېمىگە دىققەت قىلىمەن، ئايرىم ئەھۋال. ئايرىم بىر ئادەمنىڭ دىققەت قىلىش نۇقتىسى ئوخشاش بولمايدۇ. كۆزىتىش نۇقتىسى ئوخشاش بولمايدۇ. ئۇنىڭدىن چىقىرىدىغان خۇلاسە ۋە پىكىر، ئاداققى پىكىرلەرمۇ ئوخشاش بولمايدۇ، ۋەتەندىشىم. شۇڭا بىز باشقىلارنىڭ پىكىر يولى بىلەن باشقىلار كۆزەتكەن ھادىسىلەرنى كۆرۈپ تۇرۇشىمىزغا توغرا كېلىدۇ. سىز، بىز قىلىۋاتقان ئىش دەل مۇشۇ ئىشتۇر. بىراۋنىڭ تەجرىبىسىدىن كەلگەن، يەكۈنلەنگەن خۇلاسە خاراكتېرلىك تۇرمۇش ھادىسىلىرىنى ئىككىنچى بىراۋ كۆرۈپ تۇرىدۇ، بىلىپ تۇرىدۇ، يېزىپ تۇرىدۇ ياكى ئۆگىنىپ تۇرىدۇ. ھەممىنى بىلىپ كېتەلىشى يەنە ناتايىن جۇمۇ، ۋەتەنداش، ناتايىن. بىر ئادەمنىڭ ھەممىنى بىلىپ كېتەلىشى ناتايىن. شۇڭا بۈگۈن مەن بۇ ماقالىنىڭ ئىككى قىسمىنى تەييارلاپ كەلدىم. بىرىنچى، ئىككىنچى قىسمىنى، قالغان ئىككى قىسمىنى ئاللا خالىسا ئەتە ۋەتەنداشلارغا يەتكۈزىمەن. ماۋزۇ مۇنداق. بۇ يىل قىش پەسلى ھەممە نەرسە قىممەتچىلىك ئىچىدە بولىدۇ ياكى ھەر نەرسىنىڭ باھاسى قىممەتلىشىدۇ. ياكى ئۇيغۇر تىلىدا، قەدىمىي تىلىمىز بىلەن ئېيتساق، پۇلپەزلىك، پۇلپەزلىك دەۋرىگە كىرىپ كېلىدۇ. دېمەك، ماددىي دۇنيادىكى ھەر نەرسە خەجلەيدىغان پۇلۇڭ سېنىڭ، مېنىڭ ھېسابىمدا قىممەت. ئەمەلىيەتتە بۇ بىر ھادىسە سۈپىتىدە ئۆزگىرىپ كېلىۋاتقان ئىقتىسادنىڭ مۇئەممالىرىدۇر، ۋەتەنداش. كۆپچىكىت ماۋزۇلۇق ماقالە 9-ئاينىڭ 29-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر ماقالە مۇنداق باشلاندى. بۇ يىل كىرگەندىن بۇيان، قىممەت باھالىق بۇيۇم ۋە مەھسۇلاتلارنىڭ باھاسى ئۈزلۈكسىز ئۆرلەشكە باشلىدى. بۇلار قايسىلار؟ تەبىئىي گاز ۋە تاش كۆمۈر. ئاساسلىقى تەبىئىي گاز بىلەن تاش كۆمۈر. ئۆتكەن بىر يىلدا ئاسىيادا تەبىئىي گازنىڭ باھاسى 600% ئۆرلىدى. ياۋروپادا 14 ئاي ئىچىدە تەبىئىي گازنىڭ باھاسى ئۆرلەش نىسبىتى 1000 پىرسەنتكە يەتتى. گەرچە باھا قۇتۇپتىن ئۆرلەپ چىققان بولسىمۇ، ئۇ قۇتۇپتىن، بۇ قۇتۇپتىن دېگەندىكى قۇتۇپتىن ئۆرلەپ چىققان بولسىمۇ، لېكىن تەبىئىي گاز ئىشلىتىش پەيتى يېتىپ كېلىشتىن بۇرۇن، سېتىپ ئالغۇچىلار يەنە غالجىرانە كەيپىيات ئىچىدە تەبىئىي گاز سېتىپ ئېلىشقا باشلىدى. مەن مۇشۇ 1000 پىرسەنت ئۆرلىدى، 600 پىرسەنت ئۆرلىدى دېگەننى مەن ئۆزۈم تازا چۈشەنمەيمەن. لېكىن يازمىدا شۇنداقكەن، ۋەتەنداشلارغا تاپشۇردۇم. ۋەتەنداشلارنىڭ ئىچىدە بۇ قانداق ئۆرلەش؟ مەن 10 پىرسەنت ئۆرلىدى، 5 پىرسەنت ئۆرلىدى دېسە، بۇنىغۇ چۈشىنەمىز. ئەمدى بۇ 600 پىرسەنتكە باھا ئۆرلىدى، 1000 پىرسەنتكە باھا ئۆرلىدى دېگەندە، مەن بۇنى چۈشىنەلمەي قالدىم، ۋەتەندىشىم. لېكىن شۇنداق بولسىمۇ، تەبىئىي گاز سېتىپ ئېلىش ھەرىكىتى غالجىرانە ھەرىكەت قىياپىتىدە باشلاندى. ياۋروپا بىلەن جۇڭگو سېتىپ ئالغۇچى ئاساسلىق دۆلەتلەر ياكى كۈچ بولۇپ، ئاسىيادا تاشكۆمۈرنىڭ باھاسى ئۆتكەن يىلقى باھاغا سېلىشتۇرغاندا 100 ھەسسە ئېشىپ كەتتى. ياۋروپادا بولسا تاشكۆمۈر كەملىكى توغرىسىدا خەۋەرلەر مەتبۇئاتلاردا تارقىلىشقا باشلىدى. ئېنېرگىيە بازىرىنىڭ ئۆزىلا بىر گەۋدە ئىدى. دۇنيادا ئېنېرگىيە بازىرى ئۆزىلا بىر گەۋدە ئىدى. تاشكۆمۈرنىڭ كەمچىلىكى ۋە تەبىئىي گاز باھاسىنىڭ ئۆرلەپ كېتىشى تەبىئىي ھالدا توك باھاسىنىڭ ئۆرلەپ كېتىشىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. 9-ئاينىڭ ئوتتۇرىلىرىدا ئەنگلىيەدە توك كۈچىنى سېتىش بازىرىدا يۇقىرى پەيتتە پۈتۈشكەن باھا 1000 ۋات توكنى 2500 پونت ستېرلىڭ باھا قويۇلدى. مۇشۇ كىلوۋاتمۇ، ۋاتمۇ، مەن پەرق ئېتەلمىدىم، كەچۈرۈڭلار. 1000 ۋات توك 2500 پونت ستېرلىڭ باھا قويۇلدى. يۇقۇملۇق ۋىرۇستىن بۇرۇن بۇ باھا 1000 ۋات توك 40 پونت ستېرلىڭ ئىدى. يۇقۇملۇق ۋىرۇستىن بۇرۇن بۇ باھادا 1000 ۋات توكنىڭ ئۆزى 40 پونت ستېرلىڭ ئىدى. پەقەت 9-ئاي ئىچىدىلا ئەنگلىيەدە توك باھاسىنىڭ ئۆرلىشى بىر ھەسسىدىن ئارتۇق ئېشىپ كەتتى. تۈنۈگۈن ئەنگلىيە مۇشۇ ئېنېرگىيە كىرىزىسى ئىچىدە دېگەن ئىدۇق، ۋەتەنداش. ئۆتكەن يىلنىڭ ئوخشاش مەزگىلىگە سېلىشتۇرغاندا، باھا يەتتە ھەسسە ئۆرلىدى. ياۋروپادا ھەر قايسى دۆلەتلەردە توك باھاسىنىڭ ئۆرلىشىنى ئەنە شۇنىڭدىن كۆرۈۋالغىلى بولىدۇ. ياۋروپا، شىمالىي ئامېرىكا ۋە ئاسىياغا زور دەرىجىدە ئوخشىمايدۇ. ياۋروپا، شىمالىي ئامېرىكا ۋە ئاسىياغا زور دەرىجىدە ئوخشىمايدۇ. قىش پەسلىدە سىبىرىيە تەرەپتىن كېلىدىغان سوغۇق ھاۋا تۈپتۈز كەتكەن ياۋروپا دالالىرىغا توسالغۇسىز بىر رەۋىشتە يېتىپ كېلەلەيدۇ. شۇڭا ياۋروپادا قىش پەسلى ئاسىياغا قارىغاندا سوغۇق بولىدۇ. شىمالىي ئامېرىكا قۇرۇقلۇقىنىڭ ئوتتۇرا قىسمى ناھايىتى چوڭ بىر كارىدورغا ئوخشايدۇ. قىش پەسلى يېتىپ كەلگەندىن كېيىن، شىمالىي قۇتۇپنىڭ سوغۇق ھاۋاسى شىمالدىن جەنۇب تەرەپكە يۆتكىلىدۇ، يۆپۈرۈلۈپ كېلىدۇ. 2015-يىلدىن كېيىن گويا دېگۈدەك ھەر يىلى شىمالىي ئامېرىكا دالالىرى مۇز بىلەن قارغا قاپلىنىپ تۇردى. ياۋروپا ۋە شىمالىي ئامېرىكا قىش پەسلىدە ئىسسىقلىق ئالىدىغان ئېنېرگىيە تەبىئىي گاز ۋە توك كۈچىدۇر. بۇنىڭغا ئەگىشىپ تەبىئىي گاز باھاسى بىلەن توك باھاسىنىڭ ئۆرلەپ، قۇتۇپ چېگرالىرىغا يېتىپ كەلگەنلىكى ياۋروپادا ۋە ئامېرىكا قىتئەسىدە قىش پەسلىنى ئۆتكۈزۈشنىڭ قىممەت باھاغا توختايدىغانلىقىدىن دېرەك بېرىدۇ. ئاسىيانىڭ ئەھۋالىمۇ ئانچە ياخشى بولۇپ كېتەلمەيدۇ. ئوتتۇرا ئاسىيا، ۋە شەرقىي ئاسىيادا قىش پەسلىنى ئۆتكۈزۈش خىراجىتى يەنىلا يۇقىرى بولىدۇ. شۇڭا سەن قەيەردە ياشىغىن، ياۋروپادا، ئاسىيادا ۋە ياكى ئامېرىكا قىتئەسىدە ياشىساڭمۇ، بۇ يىل قىش پەسلىنى ئۆتكۈزۈش ئۈچۈن نۇرغۇن خىراجەت خەجلەيسەن. بۇ يىل قىش پەسلىنىڭ قىيىن بولۇشى تېخى بۇ بىر باشلىنىش. ئىش تېخى كەينىمىزدە.